الشتولي اللي داخل ثاني ما يخالف. ماما أبتشا أبتشا ماما.